ማሰን መልቀስን ብላታ ደበሳይ ወድ ባሕረ ንጋስ ጭሮም ብላታ ደበሳይ ወድ ባሕረ ጋስ ጭሮም ሓጺር እዮም ነይሮም ግን ከኣ ጅግና ነበሩ ሽቶልዮም ዝዓጥቁ ነይሮም ካብ ሕጽሮም ዝተላዕለ ከኣ ሽቶሎም ጎቶትና ቦልዮም ዝኸዱ ነይሮም ይበሃል ጽቕጥ ከኣ የብልዎ ክነውሓሎም ሓደ እዋን ስግር መረብ ከይዶም ሸፊቶም ነበሩ ኣብቲ እዋን ካብ ምስለኔ እሽፈት ዝነበረ በዓልቲ ቤቶም ትምኒቴን ዝበሃላ ነይረን ኣዝየን ድማ ንፍዕቲ ሰበይቲ ንሰን ዝገብራ ገይረን ምስ ንጉስ ናይቲ ከባቢ ዓረቆኦም ንጉስ ቃል ኣቴልካኤ እቶበልዮ በሎን ንሰን ድማ ንዓይ ቀረበለለይ በሎም ኢለን ይቀረብ ባህልኦም ብድሕሪኦም ኣውለን ወየን ለሚዶም እዚ ዛንታ ኣብ መጀመርያ 1900 ዓመተ ምህረት እዩ ብላታ ደበሳይ ወድ ባሕረ ጋስ ጭሮም መርዓጓሎም ቆጺሮም ነበሩ ምስ ቆጸሩ ምትካልዳስ መዓልቲ ካልእ መዓልቲ ነይራ ሰብ መርዓ ምሳና ክትውዕሉ ኢሎም ይዕድምዎም እሞ ሻዓ መዓልቲ ምትካልዳሰያ ኢሎም ኣብየሞም ነይሮም በል ምትካልዳስሲ ዓድኻ ክትኽልዎ እዮም ቅርሻ ኣይከፍእ ክልተ ቅርሺ ይከፍእ ምስ በልዎም እሞ ንጉሆ ቀልጢፍኩም ከተፋንውን ኢኹም ይብልዎም ሰውራይ ከኣ ንጉሆ ሳጆኹም ብምባል ቃል ኣተውሎም ብላታ ደበሳይ በዓል ዓዲ ገሃድ ከባቢ ኳዕቲትዮም ዝዕድምዎም ዘለዉ ከኣ ዓዲ ዝባቦ እዮም ዝበሃሉ ንሶም ኣብ ዓዲ ዝባቦ ኣውሎ ክብሉ መሬት ቀቲሩ ነበረ ሽዑ በዓልቲ ቤቶም አንታ ጽሉል ሰብኣይ እንተተጸለለ ሱቕ ዶ ክትብሉ ኢኹም ንዑ ሃየ ንስራሓያ ዛዳስ ኢለን ደቂ ዓዲ ንስኻ ዝግበር ንስኻ ዝምጽእ እናበላ ከመይ ዝበለ ዳስ ኣስራሓ ብድሕርዚ ነተን ኣንስቲ መኽባዕቲ ኣትሕዛት ሕዛብ ቢለን ከኣ ሰብኣይ ብድሓኒ ኮነን ኢለን ከምዛ ናብ እንዳሽንቲ ዝኸዳ ምሲለን ጉልብብ ኢለን ናብ ዓዲ ዝባቦ ኸዳ ንበዓል ቤተን ከኣ ኣብቲ ዳስ ረኸብኦም ሽዑ ብላታ ደበሳይ ኣንቲ ንስኻ ከኣ ኸማይ ኮንኪ መርዓ ጓልኩ ደይኮነን በልወን ንሰን ድማ ጓለይ እንተ ተመርዓወት ሰብኣይ ኣኽተምጽ እምበር ሰብኣይ ዶ ክትኮነኒ ኣንዓይ ኢለን መለሳሎም እሞ እንታይ ደኣ ኮንኪ ሓተትወን ጠፊኹም ንኸናድየኩም መፄ ምስ በልኦም ዋይ ጽልልቲ በልወን ሽዑ ወይዘሮ ትምኒት ኣነ ጽልልቲ በሉ ኽትርእዩ ኢኹም ኣሕዋትኩም ኣብታ ዳስ ኣለዋ ያቕርቡኹም እዮም በልኦም ዳሓር ተመሊሶም ንስኺ ጥራሕ ይቕረበለለይ እምበር ናይ ኣሕዋተይ ስድሓን ምስ በልወን ከምዛ ዝኾርያ ኮደብ ኮደብ እናበላ ናብ ገዛ ተመልሳ ብላታ ደበሳይ ነቲ ዳስ ምስ ረኣዩ ድማ ኣቤት ዳስ ንዓኹም ኣሚነ እንዴዳ ጠፊአ ውዒለ ኣነ ብዚኣ ውዒለ እንተዝነብርሲ ባላ ሩጊዳ ባላ ቀጢና እቲ ሓጺራ እቲ ሓንኩላ ክብላይ መስራሕኩኹም እኔ ኣየ ዳስ ይቐንየለ ይበሉ ወይዘሮ ትምኒት ግን ሽዑ ስዋ ስዋና ጨነዋ ስለ ዝኸዳ ተጎኒፈን ሓሚመን ይበሃል ካብቲ ዓዲ ምስ ተመልሳ ኣብ እግሪ ንእዲ ከይደንየን ጎቦ ኮይነን እቶም ሰቤት ድማ ሰበይቲ ትሓምም ኣላ ኣቦይ ብላታ ተወፂዓ በልዎም ዋ በሉ ኣነ ውራይ ዳስ ክገብር ንስኹም ሓልዋ በልዎም እቶም ሰብ ዳስ ድማ ክሕልወን ሓደሩ ወይዘሮ ትምኒት ግን ሕማመን ዘምሕር ስለ ዘይነበረ ንጽባሒቱ ዓረፋ ወዮም ሓለውቲ ሰበይቲ ዓሪፋ በልዎም ሞይታ እምበኣር በሉ ካብቲ ኸፈራ ጽቡቕ ክዳን ኣምጺኹም ክደንዋ ሰብኣይ ተቕርቡላ መጋረጃ ኸ ኣይትግበሩ ከም ዝሞተት ከይፍለጥ ሰብ ከኣ ደሓን ደ ኮይነን እንተይሉ ደሓንየን እናበልኩም መልሱ
زامرع مرعة تمسل اتا موت كأ معلت አላታ بلوهم بز مسرد داس مرعة مسيلا كم سرعات أولو خبها الوعيلو مرعة تجزيما انداود هويلوم وسيدوما بزيكاتهم كل تسبوتن بلا تدبساين ولا حد خيفلت مرعة نقلت دحار مخاد كوينو بلا تدبساين بود تصويعهم حموي بأرزا مرعة تترفكوا قعمان مرعة خدبها ليا حجي حيسكم ما خيدو أدي أمويتا سلزلاغن صباح نقوهو خد قبر سددوا بلوهم أبن داودي قويلة حديرو نصبحيتو مرعاتهم حزوم ناب قبر دي أمصوا دحار قبر خوينو بلا تادبساي كأن بعالت بيتهم ويايلوم لن بعالت بيتهم من دابوئن زعرز بهالعدي اندادي انكا سجنيتي نيرو اتا ويه كمل لخي تمنيتي أولي أنا صببي لي إموت عقلي مس جزفت زبقى أصاب كنت تحيلي بس ما أبليلكي لبيت ملسلي أبتا قناتي كأ قرشت قطر لي أرى مسكر يزلخو سماي زهاجري وان قولو تقطر لي أنت ندابوخو زعري سبني ندابوخي صنعي سجني أحن دابوخي بحر حطب لي انتامو أنسي نقويتانا مبالكو حدا قال لي نمن مسجدة فمو كحد قال لي نمن مسمر لأمو خمل قال لي دحان كوني تعنا هبل لي كلت تعدي أبكباب خواتي تبايسهم تنك مباسي كا ما سنيا بلا تادبساي ود بحرقاس جروم كمزيلوم ما سسلز بوليو سبحت انتبالو خمسي هابو دعا جوما معار انتبالو خمسي هابو دعا محرشادون ألقات وقا أب قودف دو تعلوخم قلعا اتا ألقاس ناين نعقب دعا ما سنيا بلا تادبساي أبزا ماسي ألقان نكسنت محرشاد ما نحرستاي نمو كاليوم تتقيمو ملزلو اتا نكسنت ناين نعقب كخون زقبقو كالوت وسيدوم ميلوم سلزلع عالو بسنكزا ما سزيا كلت عليت ويك أندا بأس قطيموم أبت بأسي نايكل تدك مريعا بوزح سموته ات انباقارو معالت ربعي نيرو بلا تادبساي ود بحر نغاس چروم كا كمزب مبال تعصوم قلصو أكوتاتي سب أقودا فرس لعلوت أكوتاتي سب أقودا فرس سيطانو كوني هوان زي سحاتا زؤكوي ديابلوس انكبل عيلو عصبلس معالت ربعسي عيت ملس أبسا جنيت زنبري توني نزبهال نايت آليانا محاداري ندبساي ود بحرقاس چروم سلمنتايكم إلكا حزب تبأس إلو مسحاتتهم أنا يكون كون ملحاسي أبعلا طعم زي توتص بولو شعسكن عايما سبل اللي بولو تتالياناوي بلاستا دبساي كا خمزي لهم ما سبللو تونين انتا تعدا سنخ حلي عيني نويعفون قبر كايوباني بزبن تونيني اي تقدم امني بچاما تغيد بساني شعو تونيني كيدبل نصاي لكالخو إلو سوددوم اي تقدم امن مالت زقدمن تحريمو دحرواي زورد يبلون نمباليو بلاتا دبساي ود بحرقاس چروم ننوح زبل عامتات اب تግራይ ይነብሩ ነበሩ ኣብቲ እዋንቲ ፋሕፋሒሎም ዝተበተኑ ናይ ባህታ ሓጎስ ሰራዊት ናብቲ ብላታ ደበሳይ ዝነበሩ ዓዳኣትዮም ነይሮም ይበሃል ብላታ ደበሳይ ነቶም ሰራዊት ላም ሓሪዶም ስዋን እንጀራን ከኣኻብ ህዝቢ ሓገዝ ሓቲቶም እንገድዎም ኣብቲ እንግዶት ብላታ ደበሳይ ኣታኽልተ ዘረባ ክዛረብ በልዎም እቶም ሰብ ከኣ እዛ ኣውሎኹም ደኣ ኣብ ዘለዉ ኸይተብለና እምበር ሕራይ በሉ ብምባል ፍቓድ ሃብዎም እታ ኣውሎ አንታ እንደ ሓጎስ ብሪማ ሰብ አንታ እንደ ባህታ ብሪማ ሰብ እንተ ሓለፈልኩም ማሸበሸብ ኣነ ኣለኹ ምሳኹም ዝዕሰብ
بدحر ز طاليان مستم عساكر عرق غيروم اتم عساكرنا مغزات طاليان تمليسوم نبلاتا دبساي كا ورحاو دموز تقراص غيروم لوم اتحانت لام زحاردلوم 10 تلام كوينن تملسوم اب سغنيت مصيمون ماسيلوم كندي ورقن ገንዘብን ከብትን حفيسوم نيروم يبحال بدحرو ايوم ناب عدوم اتيوم عدك زي سباتنا اتو بحر نغاس چروم رخيبوم ودوم ماسخم زبله نغروم ودوم بلاتا دبساي كا شعو بحر غاس چروم نتوم دق عدوم نصلاو دقليمو دبساي مسمص ابو خامي تبلوم إلوم يدقسو آتو دبساي مسموصو بزعبا موت ابوم مستنغروم كم زيلوم ويه بولي بحال ويه أبوي أي بوي نابا هاجر دفن أبوي أي بوي نابوش علو دفن أرعا خيدو نقوي تفافن أنا ونكم محازتي سايسن دفن أرحان تزي أخلكو كخون يتفن تفن زرابع زي أخل بعرايو بحر نقاس چروم بملك أسولادوم آزيوم تحقويسوم يبحال بلاتا دبساي ابتناي بحقنا يبو اموت زبولو وي دما كمزات صعبيا ويه انتم غويتا حراس غويتا مالو انتم غويتا سغار غويتا مالو كم ودحانه كويخم زر اسمه زر نبيات زيبلكم مرغمه طبنجا زحدغم استلغمه وي انا طبيرو دوسيدكم زرغم طلامه دحراي معالت سايت سودان نعدبهم كم زي نوركم محتمه اندعد حيرهم ابوي كوينه امدميمه ابعد خرن زبال عدي وحج شوعت قلعو بحنساب وسدوم اتاروبا شحنغو بيات بحال شعوب لاتا دبساي ود بحر نغاس چروم انت خاب كينا طلا سنبر شحنغو بغديدا شوعت قلعو بحنساب طرنفاتهم كيدا بلاتا دبساي زي تزاربو يبلومن نزختام قلعا خا اوليلوملو زختام قلعا عين خايتر ايو زي لمصل خايلخي خايو زي صقب انجيرا هيبكايو زي موق كدان كدين كايو ندقيات قبرايون اوليلوملوم نيروم قبراي كمعالكا قبراي ابنغن انديخا عباس وراي اب على انديخا عباس وراي اب قل حمس انديخا عباس وراي ارحق كايا اندابوي قاچلاي شعودقيات قبراي حج قرم لومي اما سيترخي بايلوم نبلاتا دبساي ود بحر رقاس چروم شدن هيبومم يبحال اتو برهانه بسرات ود 76 عمت ابو يمنيروم توخندا كباب عد قيح زعدوم اتو برهانه بسرات ماسن ملقسنا يستفلالي هوبات ماسنياتات لعول ناي مذكار كلت علوم بعلت 4 حمله 2005 عامه مرت اب كتم عد قيح تراخيبنا نيرنا اب 1935 عامه مرت تام مغزات طاليان ኤርትራውያን ናብ ትርብሉ ዝኸዱሉ ግዜ ኣብ ኤርትራ ሓላብ ጤላይ ተረፈን ኣብኡ ምስኮዱ ብርቱዕ ኩናት ኮይኑ እቶም ኣብኡ ዝሞቱ ኸ ኣብ ዓድን ስድሮኦም መርዲ ይንገሮም ነበረ ኣብ ትርብሉ ዝሞቱ ደቁ ሁነ በሓደ መዓልቲ ኻልኣይ ቀብሪ ይግበረሎም እሞ ኩሎን ሰብእቶን ዝሞቱ ወናንስቲ መንጠሊና ገይረን ኣብቲ ቀብሪ ይበኽያ ነበራ زبزح خاب ان رأسن أسيرن يبخي أنا برا شعو حانت عباي سبيتي كم زيلن الكسا كل نزبلاي سب سلم تولاتو نساتني كحالا سب اوتني موتو نساتني قننا سب اوتني موتو كل نزبلاي سب سلم تولاتو ولدنيا يوص فتاوي اتو أبودي كبدو تحميتو شاه أبرات تريفو أبدست تسختيتو ناسنيان ملقاساين بلاتا دبساي ود بحرقاس چروم نتنادس عيبوم كم زيلوم ملسحبون يبحال انتن بيتي نايزي انس مرعا مرعا بدحر انا اللواز فطرا زقال زخدانن كمرحا
ندحريت كنا خقد فوقين رأسن كيمنعا أب جنبارن ورق خطقعا أب أنغولو خطقعا نود توعتاي بعلن كبلوين نعا داننت كخوني بقلعا ود قلعا زربعا بشعو من كسمعا يوعى بتصنح شعا مريت كبدا أدق خطكونيا شعو زب اخبلعا أب كتم عد غيح دقيات قبرزقي سلطان مسحازو لا تدبساي نمنفعات دقيات قبرزقي نمقلات كمزيلوم أو ليلوم نيروم أب عد غيح ملأخ سفيرولو ገንዘብና እንዳማቱ ዊን ዘይብሎ ፈረሱ ባቱራ በቅሉጥና ብሎ ዘዓበና ዝናአስና ተተኸርንበሎ ላታ ደበሳይ ወድ ባሕረጋ ስጭሮም ብምትንባይ ዝፍለጡ ማሰኛ እዮም ነይሮም ዘረብኦም ኣብ መሬት ኣይወድቕን እዩ ዝነበረ ሓደ እዋን ኣብ ምሕማስ ዝበሃል ሩባዕ ኣብ ዋዕላ ናይ ህዝቢ ተኻይዱ ነበረ እዋኑ ቅድሚ ምጅማር ካልኣይ ኩናት ዓለም እዩ ኣብቲ ዋዕላ ብላታ ደበሳይ ንስርዓት ሞሶሎኒ ከም ዝኽብሉ ናብ ህዝቢ ስምዕታ ኣቕረብሉ ኣብ ሓማስየን ለባም እንተሎ ነዚ ጣልያኒ ኣኽለካ በሎ ኣብ ሰራየ ለባም እንተሎ ነዚ ጣልያኒ ኣኽለካ በሎ ኣብ ሰምሃር ባርካ ለባም እንተሎ ነዚ ጣልያኒ ኣኽለካ በሎ أبا كلو غزاي لبا من تلو نز طالياني أخلكا بلو حواز سددتي أخلكا تبلو أميناز سددتي أخلكا تبلو وداز سددتي أخلكا تبلو قبلالون عالم زخلولو من البات تنكف كيبلو مدرسة ماي كي تخون صلولو حزب خي ترف أبزلو ماسن ملكسن بالامبراس كبدوم تكي أبا چكان بالامبراس كبدوم تكي بعال جرامتن كباب عد غيحيوم نصهم بأبا چكان يفلطو نبرو أبشعين چاعت ميتن 84 كموتن كلو ود 9 عمت أبيلوم نيروم نصهم 4 موليدوم نساتهم كا أصفاو رزنه باهتا ورقه يبحالو اب كل تشحن 6 عامه مرت اب كتما سغنيتي مس ابال مغعازيا نو زبادق امحره من سي تسفى عالم رزنه ودوم نبلام براس كبدوم تكئ تراخيبنا نيرنا مستسفى عالم رزنه كاب شحن 988 عامه مرت ابيلنا ينا نفالط قدم حارنت كتما عد غيح اب ادراش باهتا حغوس مسط تقطمتات كقربي ذكرني نايب حقو خمز وسدغن ابز ناي دحراي علاليه زفلط دلخو مخنياتو برغص ايفلط كنبر تسفى عالم قطم مصحف اقواريصو ايو تسفى عالم رزنه بزعبا ماسن ملقسنا نايب حقو خعلن مسحاتتكو حمشت زخنا خابزن سعيبن زقربا فريات اتخبدوم بزي صحف دغيمولي بزقات عمي نتسفى عالم رزنه كي مسكونكو خحلف ايدلن بلام براس كبدوم تكي حد اوان نابسمرا مسكدو ابت اوان امريكاويان كابزبان سنبلن عد سغدن حمد نخوعاتو ناب زي تفلط بوتا يوسدو خم نبرو تعذبو نتو خنتات زملكت ماسدما كمزيلو مقرب يبحال زاورحات انتاي ورحاتا مكوان انتلم زبن لب غبرتا اندا دغيا دموز تاعتو خفيتا اندا صالح ككيا تاعتو خفيتا اندا برنبراس تاعتو خفيتا ويزرو جبريل ادم رحمن قستي لوم زبن يا مويتا انا غري من زلو ناي امريكان تاي بلحاتا زبان عد سوغدو كلا تقعيتا زبان سنبل كلا تقعيتا نمخعات سندلي خعتا اتن حمد كي نابي تختا عدوان بلام براس كبدوم تكي امرعانا يقوالوم من ازماج حاقوس نقوس مستمر سقلته تراخبو
ኣብቲ መርዓ በዓል ደጊያት በላይን ካልኦት ዓበይቲ ዝበሃሉ ሰባትን እዮም ነይሮም ባሻይ ፎቶ በዓል ድብድብ ወዶሚዩ ንጓል ኣዝማች ሓጎስ ተመርዒዩ ኣብቲ መርዓ ሓደ ሰብኣይ ሕምቕ ዝበለት ማሰ ኢሎም ነበሩ ባላምበራስ ከበዶም ተኬ ኣባ ጨካን ከኣ ከም ዝበሉ ከኣ መጺኡ ኣባዛርና ወዲ ቀለተ መጺኡ ወይ መምህርና መሬት ምስመሰ ኣበይ ክቅርበና ንሱ ዘመድ ንሕና ጓና ዋና ነጋሽ አንታዋና ሎም ዘበን ሕማቀያ እዋና ክልተ ኩንታል ዑፉን ንገዛይ ጻዓና ስምዑስ ከንቱም ጎይታና ይትረፍ ንዓኹምሲ ንዓና ኳዝ ጌውጻና ዋና ነጋሽ ማለቶም ናይ ጎበለ ዝበሃል ዓዲ ተፈላጣይ ወይ ሓላፊ ዝነበሩ እዮም ስምዑስ ከንቱም ጎይታና ዝበልዎም ነቶም ሕሙቕ ዝበለ ማሰን ዝበሉ ሰብኣ እዮም መሬት ምስመሰ ኣበይ ክቀርበና ዝበሉ ኸኣ ኣቶ ተመልሰ ቀለተ ከባብ ቀትሪ ኣብ ለይቲ ማስኦም ይሕይል ስለ ዝበሃል እዩ ባላምበራስ ከበዶም ኣብ ዝኾነ ዕላሎም ወዲ ቀለተ ደው እንተይሉ ነቲ ዘረባና ሓመድ ይዝመልሰሉ ይብሉ ነበሩ ሓደ እዋን ሓዎም ንባላምበራስ ከበዶም ቀኛዝማች ደስታ ጭቃ ዓዲ ኮይኖም ይሰርሑ ነበሩ ድሓር ግን ንሶም ምስገሹ ብድሕሪኦም እቲ ሽመት ናይ ቀኛዝማች ብምርጫ ንኻልኦት ተዋሂቡ ኣብቲ ምርጫ ኸኣ ከምዚ ኢሎም ኣውለበሉ ሓውስ ጎዶም ኢኻ ሓው ጽልዕልዕ ህጡር ኢኻ እዝጊ ኸይጸልእ ሓው እማን ኢኻ ሓው ጽልዕልዕ ህጡር ኢኻ እዝጊ ኸይጸልእ ሓው በየነ ኢኻ ሓው ጽልዕልዕ ህጡር ኢኻ እዝጊ ኸይጸልእ ንስኻ ኣብ ዓዲ ወገራ ዛንጡይ ማንጡይ ክትበልዕ ጭቅነትና ወሲዶም ማኻልእ ሕጊ ብዝተፈላለዩ ሰበስልጣን ይወፅዩ ግን ከኣ ህዝቢ እንተዘይተቐቢልዎ ተግባራውነቱ ዕዙዝ ኣይከውንን ንምባል ባላምበራስ ከበዶም ከም ዝኽብሉ ማሰይሎም ነበሩ ኣፄ ዮሃንስ ገዝኡ መድመዱ ንኣስላም ኢሎም ማይትስገዱ እንተኾነ ይሰግድ ኣሎ ከም ልማዱ ቀሺ ድሜጥሮስ ተስካራይ ትግበሩ ኢሎም በባዓዱ ማእስሞ ገዲፎሞ በዓለ ቦቐሺ ዓቡ ኸብዱ ራእስተ ሰማውን ገዝኡ መድሙዱ ከበሮ ይትቁዕ ኢሎም ኣይትዕበዱ ይሰምዕ ዶ ኮይኑ ዓኻይ ከብዱ ካብ ዓምስለ ዘበን ገዲዱ ሓደ እዋን ሓንቲ ሰበይቲ ኣብ ደቂ ሌፋይ በሃል ዓዲ ንሰብኣያ ቀቲላቶ ባላምበራስ ከበዶም ኣብ ቀብሪ ትምዋት ተረኺቦም ከምዚ ኢሎም ወየበሉ ዓረዝባውንቲ ንባሕረን ይወርዳ ጻሕለን ይነግዳ ዑፉንን ተበልካ ነዲዳ ማሸላን ተበልካ ነዲዳ ይዋእሞ ቆላየ ድርብ ሃንዛ ዝለመዳ ናበያ ቢለኔን ዝኸዳ ሰብኣያ ቀቲላቶ ቀቢራቶ ብንእዳ ኣንስቲ ከምዛ ሰበይቲ እዚኣ ኸይትለምዳ እንተጸገመክን ተፋትሕክን ኪዳ ምግዳድስ ንዓ ኣይገዳ ይሁዳ ናብታ ጸልማት ይወስዳ ባላምበራስ ከበዶም ተኬ ኣባ ጨካን ነቲ ኣብ ሽዑ እዋን ዝነበረ ናይ ተጋሉ ሓርነት ኣገባብ ኣቃጻጽዓ ንምንቃፍ ኣብቲ ኸባቢ ሓላፍን ዝነበረ ዘርአብሩኽ ዝበሃል ተጋዳላይ ንምትንካፍ ከም ዝበሉ ስማዕንዶ ዘርአብሩኸ ገብሪ ህይወት በየነ ኸይዱ ርእስ እናሓኸኸ ገብረ እግዚአብሔር መሓሩን ንዓናን ከይዱ ርእስ እናሓኸኸ እንታይ ትረክብ ዓደቦ እንተበኸ ኣይጥዑምኒ ዳሕራይ ሰብ ምስተነኸ ባላምበራስ ከበዶም ተኬ ኣባ ጨካን ናይ ኣሜሪካ ፕሬዚደንት ጆን ኤፍ ኬነዲ ምስ ተቐትለ ሓጻር ወየ ኢሎም ነበሩ እዞም ኣሜሪካ ኣይተማህሮን ግዲ መንግስቶም ዝቐትሉ መንገዲ ከይንቐብር ርሒቁና ዓዲ መንግስተ ሰማይ ትቀበልካ ኸይነዲ ኣባ ጨካን ሓደ መዓልትኻ ከምዚ ኢሎም ነበሩ ፀሓይ ከይበረቐ ኣበራ ከይሰሓቐ ስዩም ከይጸየቐ ኣይትውዕልን እያ ባላምበራስ ከበዶም ቅድሚ ሞቶም መዓልቲ ሞተይ ባዕለይ ፈልጣየ ይብሉ ነበሩ ከም ዝበልዎ ኸኣ ኣስመራ ገይሾም ምስከዱ ናይ መሰናበቲ ከም ዝኽብሉ ማሰይሎም ነበሩ
سمع نفسي اندا مارش قبرو مدقاسي اندا دهاب تخلي بوني قرسي اندا بر صقاي قچن لبسي اندا ملاش حاغوس محشاشي انس نقيلين اندا قدس غرغسي دحان كنو اسمرا منأسي نسوم اب زبنه يوحنس يزموت نابلو اب زبنه يوحنس يمويتم نزا اب لعل استتقست ماس مسبولو خا عد قيح كيدوم حنت ليت حديروم اب عدوم غرامتن سلسته معلت حميموم مويتم يبحال دا قدس غرغس بتكريستيان ناي غرامتنيو بسرات نفكرت نباب مصحفتي إرتراويان أوت هاجر أبي كنركب نخيل لكم تشجروا السبات وحدات سايكونكمن نزف التحن من داي بستخالمة أن أوشت هاجرنا وتأن زحتم مصحفتي ناب أنببتن مقرب نزحال فشم وانتعمتات كي تحللوا كابز سرحة الكالات بقدام نتسرع سميات محتمن مكفال مصحفتي إرتراويان يوم أمربب حبريتا سميات.com ناب أمريكا كندا هاجرات إيروبان زلاخو لعلي 450 عينت مصحفتي بأشحات كدحات يركبهم سميات مشطا مصحفتي مبوقلاوين مصحفتي بناي ترجم مصحفتي توحيدهم كيترفو زي تأدن تعري يكايد مرأي ناي زخا تاريخ هيوت حربنيا بونا ولد أب ولد مريم تكو يحدقو كيدانه كفلو عبد القادر كبيره شيخ إبراهيم سلطان دكتور فتصوم قبر سلاسي طبقات صقاي إياسو أزماج برها قبر خيدان بلاتا كحساي مالو جنرال أمان عندهم برهانا بسلمات وزتز عمسلو لعل سلاسان حموشتن مبوقلاوين مصحف تحتيمو أب مكففال يركبالهم سمايات مشطا مصحفتي زرقحه مصحفتن مدنفع نقحات إيرتراويان كبن مبالن نإيرتراويان صحفتن درستن متبعن أمل علم مزركبو أمشاتن مكففالن مصحفتي إيرتراويان زنطفو والكسباتن تكالاتن ترداديو الناصرحه نعبيت سنصحف هاجرنا مريح ترام مصوات يركب ناي قدمن حدش مصحفتن مركاب مرچخم اب حبرات منግስታት أمريكا نزمدبرو سمايات مشطا مصحفتي يخون مرچخم زدالهم مبوقلاو صحفات بملكع مصحفنا بانببتن مقرب سمايات محتمن مكفالن مصحفتكم بزدلكم عينت ورقتن جبرن برتعواغ حتيمو كركبكم يخل ما اسس طرح صحفكم كإلا عنق حلفو حجز أرتعتن ندف جبرن زسرح لكم كإلاتات أب مرخبون حجز كنجبر نخل بزحنا بسرحنا كتعقبهم Thank you.